مرکدہو جو سالانوں عرس مبارک رب شریف جے برسا سائیں جو سونو روزو اے مزار مبارک ٹھہلا اے سائیں جو جڑے بھی عرس مبارک تھیندوا ان دی رگو نہ پر سدائیں ہتے گلن جی خوشبو ایندی تا با ویو تا ویو تا ویو جلدی میں ویو جلدی میں بیٹائی سید رحمت اللہ علیہ بھی تنے فرمایا تا ساری رات سبحان جن جاگی یاد کیو ان ہنجی عبد اللطیف چے مٹی لدھو مان کوڑے کن سلام اچ آتن انہن جے سنے سائیں جو عرس مبارک ان پروگرام سویرے اٹھی شروع ہو آنے آن بھی نشست میں تلاوت کلام پاک جلا جناب قاری علی اکبر حسینی حیدرآباد کا تشریف فرمائے وہ اواں جانو اللہ جے مٹھے قرآن جی تلاوت کندا نعرہ تکبیر نہ چیتا عاشق آواز نہ تھوچے نعرہ تکبیر نہ کھلی چو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مرشد حسین جناب قاری علی اکبر حسینی اواں جادو اللہ جے پاک کلام جی تلاوت فرمائیں شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الإنسان علمه سبحان اللہ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان السماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان
والسماء والسماء والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من النار رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان سبحان الله فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان صدق الله العلي العظيم.
وصدق رسول النبي الكريم الأمين. سبحان الله. قیامت کدی نہ تھیندی جیسی قرآن ہوندو. آواز نہ تو اچے سبحان اللہ جو. قیامت کدی نہ تھیندی جیسی قرآن ہوندو. قسم رب جو سبحان اللہ. نبی جی پیار کڑوارو اے ہوئیو جناب قاضی علی اکبر صاحب حسینی اللہ جی مٹھڑے قرآن دی تلاوت کئی. ماں ناتلا عرض کندو سے اسانجے درگاہ عالیہ حسین آباد شریف جا پسندیدہ نعت خوان محترم جناب فقیر مکھنو حسینی محترم جناب مولوی محمد حسین حسینی وہ اواں جادو نعتیں پڑھندا نعرہ تکبیر آواز نہ تو چھے نعرہ تکبیر جیترا عاشق ہو اترا آواز نہ آئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مرشد حسین اللہ ہو لا الہ الا
असांजो कोई एक बार कहे पढ़े दाई ला के असांजो घर की तड़ा असांजो खालिक तू असांजो जो खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम मोहम्मद के गुनाहगारों का भी कर दे